سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ اسلام آباد ءَ مولانا فضل الرحمان ءِ رہائش گاہ ءَ گند ءُ نند کتگ۔ بلوچستان ءِ امن ءُ امان، سیاسی جاورحال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ مدارس ءِ بابت ءَ انوگیں مسائل گپ کنگ ءَ چہ گیش ءُ گیوار کنگ ءِ سرا تپاک کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ترکیہ ءِ صدر طیب اردوان ءُ ترکیہ ءِ مہلوک ءَ گوں تباہ کن ہار ءِ سرا دلپدردی درشان کتگ۔ مزن وزیر ءَ ایکس ءَ نبشتہ کہ پاکستان ءِ سرکار مہلوک ترکیہ ءِ مہلوک ءَ گوں اے گرانیں وہد ءَ ہم کوپگ ایں۔ مزن وزیر ءَ گوشتگ، ترندیں موسمی جاورانی سبب ءَ ترکی سک باز اثرمند ایں۔ شکیل قادر کار ءِ چیردستی ءَ ڈپٹی کمشنر کانفرنس ءَ عوامی جیڑہ ءِ زوت گیش ءُ گیواری، سرکاری افسرانی دیانتداری ءِ ہزمت ءَ اولی ترجیح دیگ ءِ سرا زور دیگ بوتگ۔ دیوان ءَ بی ایس ڈی آئی منصوبہاں، آؤٹ آف اسکول چکانی داخلہ، گران نہادی کنٹرول ءِ جائزہ زیرگ بیتگ۔ گوادر پورٹ ءَ اولی ٹرانس شپمنٹ کارگو جہاز ایم وی شولانگ سر بوتگ۔ ایم وی شولانگ ءَ چہ کویت ءَ ہزاراں ٹن سامان گوادر پورٹ ءَ آورتگ۔ آبنائے ہرمز ءَ برجاہیں نگیگیں جاورانی سبب ءَ اے سامان چہ کویت ءَ گوادر ءَ آرگ بیتگ۔ خضدار پریس کلب ءَ جمعیت علماء اسلام رہشوناں پریس کانفرنس کنان ءَ 6 مئی ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار جتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ، مطالبات ءِ منظوری نہ بوگ ءِ صورت ءَ 10 مئی ءَ کوئٹہ ءَ جلسہ ءُ دھرنا ہم دیگ بیت۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین اصغر علی ترین ءِ سروکی ءَ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان، بولان میڈیکل کمپلیکس ءِ ہاسیں آڈٹ ءَ ارباں کلدار ءِ مالی بے ضابطگی انکشاف بوتگ۔ آڈٹ رپورٹ ءِ ردا درمانانی زرت ءُ زیر، ادائیگی، ٹیکس ءِ سنگین ہلاف ورزی دیما اتکگ، گران نہادیں طبی مشینری غیر فعال اَنت۔ جیکب آباد ءَ مولا داد پھاٹک ءِ نزیک ٹریکٹر ءِ ٹکر ءَ چہ 13 سالیں چک بیران، پولیس ءِ ردا ڈرائیور فرار بوتگ، آئی ءِ شوہاز برجاہ ایں۔ ویل ءَ پد لواحقین ءَ لاش ایر کنان ءَ قومی شاہراہ ءَ زہرشانی کتگ، ٹائر سوتکگ ءُ انتظامیہ ءِ ہلاپ نعرہ جتگ۔ کراچی ءِ دمگ نیو کراچی انڈسٹریل ایریا پولیس مقابلہ ءِ نیام پنچ ملزمان ہلاک۔ پولیس ءِ ردا ہلاک بیوکیں مردم تاجر ءِ قاتل ءَ مطلوب بوتگ اَنت ءُ چیریں ہال ءِ سرا کاروائی کنگ بیتگ۔ ملزمانی قبضہ ءَ چہ سلاہ، موبائل فون، یک کار ءُ موٹر سائیکلے برآمد بیتگ۔ کوئٹہ ءِ پود گلی چوک ءِ نزیک ءَ پولیس ءِ نیمگ ءَ شکی گاڑی دارگ ءِ کوشش ءَ تیرگواری ءَ 18 سالیں نودربر بیران بوتگ۔ پولیس ءِ ردا ورنا گاڑی تاچینتگ، جناح ٹاؤن ءَ سر بوتگ، اودا تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ بیران بوتگیں نودربر ءِ پجار سفیر احمد ءِ نام ءَ چہ بیتگ۔ آ سیکنڈ ایئر ءِ نودربرے۔ تیرگواری ءَ آئی ءِ برات ءُ سنگت رکتگ اَنت۔